أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن بها اعطف إثر همزة التسوية أو همزة عن لفظ أي مغنية. وأن، شۇ أن بىلەن ئەتىپ قىلغىن سەن تەسۋىيەتنىڭكى ھەمزىسىنىڭكى ئارقىسىنى. تەسۋىيەتنىڭكى ھەمزىسىنىڭكى ئارقىدا كەلگەن بىر أن بار. سەن شۇ أن بىلەن نېمە قىلغىن؟ ئەتىپچۇ قىلغىن ئالدىنقى ئىسمىغا. ياكى ھەمزىنىڭكى ئارقىدىن كېيىن ئۇ ھەمزە بىھاجەت قىلغۇچى ئىدى، أيٍّ دېگەن لەپزىدىن. أيٍّ دېگەن لەپزىدىن بىھاجەت قىلغان. مانا مۇشۇنداق بىر نېمە بار، أن بار. شۇ أن نىڭكى ئارقىسى ئاشۇنداق بىر كەلگەن بولسا، سەن ئۇ أن نىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى يۇقىرىقى ئىسىمنىڭكى ئۆزىگە نېمە قىلغىن، ئۇنى ئەتىپچۇ قىل دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئەل-ئەتف، ئەتف نەسەق دېگەن بىر بابقا كەلگەنتۇق. ئەتف نەسەق دەپ ئالدىنقى دەرسىمىزدە مەن ئوقۇپ، ئۇنىڭكى بىر قانچە بەيتنى ئوقۇغان بولدۇق. ئوقۇپ، مەن مۇشۇ يەرگە توختاپ قالغانتۇق. ھازىر ئەمدى شۇنىڭكى داۋامى. مەن ئەتف نەسەقنىڭكى ھەرپلىرى بىر قانچە بولىدۇ. شۇنىڭ قاتارىدا أن. أن دەيدىغان بىر ھەرپ بار ئەرەب تىلىدا. بۇ ھەرپنىڭكى ئۆزى كەلگەن ۋاقتىمىزدا ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىمغا أن دىن كېيىن كەلگەن ئىسىمنى نېمە قىلىمىز؟ ئەتىپ قىلىمىز. ئەتىپ قىلغان ۋاقتىمىزدا أن ئىككى قىسىم بولىدۇ ئەمدى. بۇ مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ دېگەن گېپىگە. ئەمدى بىرسى أن مۇنقەتى. أن مۇنقەتى دېگىنى بەل مەنىسىدە كېلىدۇ. ئۇ تۆۋەندە كېلىدۇ. يەنە بىرسى أن، بۇ ھەمزىدىن كېيىن كېلىدىغان بىر ھەم بار. ھەمزىدىن كېيىن كەلگەن ھەمزىنىڭكى، أن نىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى ئۇ ھەمزە تەسۋىيەت، يەنى باراۋەر، ئانى قىلساڭ مەيلى، مانى قىلساڭ مەيلى دەيدىغان بىر ھەمزە بار. بۇ ھەمزىدىن كېيىن ئاندىن كېيىن أن كېلىدۇ. شۇ أن نىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىمغا ئەتىپ قىلسىڭىز بولىدۇ. بۇ. ئەمدى يەنە بىرسى بار، يەنە بىر ھەمزە بار. بۇ أن بار. بۇ أن نىڭكى ئۆزى أيٌّ، يەنى قايسى دەيدىغان، بۇنداق بىر سوئالدىن بىھاجەت تۇرۇپ كېلىدىغان، يەنى ئۇنى كەلتۈرمىسىمۇ بولىدىغان شۇنداق دەرىجىدە ئىشلىتىدىغان بىر أن بار. شۇ أن دىن كېيىن كەلگەن ئىسىمنى، أن دىن كېيىنكى ئىسىمنى ئالدىدىكى ئىسىمغا نېمە قىلساق بولىدۇ؟ ئەتىپچۇ قىلساقچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، سواء علي أقعدت أم، أقعدت أم، ياكى سواء علي أقمت أم قعدت. باراۋەردۇر ماڭا، يا سەن تۇردۇڭمۇ، يا ئۆرە تۇردۇڭمۇ، ئوخشاش دەپتۇ. مانا مۇشۇ يەردىكى أن نىڭ ئۆزى، أن نىڭكى ئۆزى، مانا أ دېگەن بىر ئىستىپھامدىن كېيىن كەلدى، يەنى تەسۋىيەتنىڭ ھەمزىسى. بۇ يەر تەسۋىيەت دېگىنى سېنىڭكى ئولتۇرغىنىڭمۇ ئوخشاش، ئۆرە تۇرغىنىڭمۇ ئوخشاش ماڭا، ھېچقانداق پەرق قىلمايدۇ دەپتۇ. مانا مۇشۇ ھەمزە، يەنى أقمت دېگەن، أأقمت دېگەن، مانا مۇشۇ، شۇ مەنىنى بىلدۈرىدۇ. شۇنىڭدىن كېيىن أم كېپتۇ. بۇ يەردىكى أم قعدت دېگەن گەپنىڭ ئۆزى أم أقمت، يەنى أأقمت، أقمت دېگەن نەرسىگە نېمە ئەتىپچۇ بولىدۇ دەيدۇ. يەنە بىر ساندىكىن، ھېلىقى أيٌّ دېگەندىن بىھاجەت قىلغان بىر ھەمزە بار. أيٌّ. بۇ نېمە بار؟ أيٌّ بار. مانا بۇ أيٌّ دىن بىھاجەت قىلغان، يەنى ئۇنى كەلتۈرمىسەكمۇ بولىدىغان بىر أن بار. مانا شۇ أن نىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى ئالدىغا نېمە قىلساق بولىدۇ؟ مانا، ئەتىپ قىلساقچۇ بولىدۇ. مەسىلەن، أعندك زيد أم عمرو؟ ئايا، سېنىڭ قېشىڭدا زەيدىن ئاخۇن بارمۇ ياكى ئەمر ئاخۇن بارمۇ دەپتۇ. مۇشۇ يەردە أعندك زيد أم عمرو دېگەن ۋاقتىمىزدا أم دېگەن كېيىن ئىسىمنى ئەمر ئاخۇن زەيدكە ئەتىپ قىلىمىز. ئۇ چاغدا أم نېمە بولۇپ كەلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يەنى قايسى زەيد؟ يا قايسى؟ ئۇنداقچۇ دېمىدى. يەنى دېمەكچى بولغىنى، سېنىڭ قېشىڭدا زەيدمۇ يا ئەمرمۇ؟ بۇنى تەيىن قىلىپ بەر. مەن ئىككىسىنىڭ بىرسىنى زادى ئۇقىمەن، تۇغقانلىقىنى. لېكىن قايسى ئىكەنلىكىنى بىلمەيمەن. دېگەندىكىن نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنىڭ سوئالنىڭ جاۋابىدا زيد دەيمىز. أي دېمەيمىز يەنە. أي دېگەن سوئالچۇ كەتمەيدۇ. مانا مۇشتاق بولغان ۋاقتىمىزدا أم دىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئالدىدا كەلگەن، مەسىلەن، ما مىسالنىڭ ئۆزىدە زەيدكە ئەتىپ قىلساق، ئەمر ئاخۇنى نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. وربما أسقطت الهمزة إن كان خفى المعنى بحذفها أمن. بەزى ۋاقىتتا چۈشۈرۈلىدۇ ھەمزىنى. ھەمزىنى بەزى ۋاقىتتا نېمە قىلىۋاتىمىز؟ چۈشۈرۈۋاتىمىز. ئەگەر بولسا مەنىنىڭكى مەخپىي بولۇشى شۇ ھەمزىنى چۈشۈرۈش بىلەن خاتىرجەم بولۇنسا. يەنى ئۇ مەنىنىڭكى مەخپىي بولۇشى. يەنى ئاش ھەمزىنىڭكى چۈشۈپ كەتتى يا، چۈشۈپ كەتكەندىكى ھەمزىنىڭ چۈشۈپ كەتتى دېگەن مەنى مەخپىي. مەخپىي بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولىدىكەن؟ چۈشۈۋاتساق ئۇ چاغ بىخەتەر. ئۇ چاغ باشقا بىر نەرسىگە كېتىپ قالمايدىكەنمىز. خاتا بىر مەزمۇنغا. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ھەمزىنى چۈشۈرۈۋاتساق ئۇ نېمە؟ ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. مەسىلەن، ساۋاء ئەلەيھىم ئەئەنزەرتەھۇم ئەم لەم تۇنزىرھۇم لا يەئلەمۇن دېگەن مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە بەزى قارىيلار ساۋاء ئەلەيھىم ئەنزەرتەھۇم ئەم لەم تۇنزىرھۇم دەپ مۇنداقچۇ دەيدۇ. ئەسلى ئەئەنزەرتەھۇم، ئەئەنزەرتەھۇم دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئىستىپھام. ئىستىپھام بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەمزىنى، ئەمنىڭكى ئالدىدا كەلگەن ھەمزىنىڭكى ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ چۈشۈرۈۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ ئايەتتىكى مەزمۇندىن خاتا بىر مەنى كېتىپ قالدى، ساقلىنىپ قالىدۇ. يەنى ئىلتىباستىن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ھەمزە چۈشۈپ كەتسىمۇچۇ بولىدۇ ھەم تەسۋىيەت. ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى قارىيلارنىڭ ئۆزى ئەنزەرتەھۇم دەپ ئوقۇماي، بەزى قارىيلار ئەنزەرتەھۇم دەپ ئوقۇيدىغان ئىشچۇ بۇ قىرائەت. وبانقطاع وبمعنى بل وفت إن تك مما قيدت به خلت دەپتۇ. ۋە مۇنقەتى بولۇش بىلەن ۋە بەل مەنىسى بىلەن ۋاپا قىلدى بۇ ئەم. ئەمدى بىز يۇقىرىدا ئەمنى ئىككى قىسىم دېدۇق. بىرسى مۇتتەسىل، يەنە بىرسى مۇنقەتى. مۇتتەسىل ئىككى قىسىم بولغان بولدى، ئۇ تۈگىدى. ھازىر ئەمدى ئەمنىڭكى مۇنقەتى مەنىسى بولغان بولۇپ، بەل دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. ياكى دېگەن، بەلكى دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. مانا ئىنقىتا مەنىسى بىلەن ۋە بەل مەنىسى بىلەن ۋاپا قىلدى. نېمە؟ ئەم. يەنى ۋاپا قىلدى دېگەن گەپ كەلدى. شۇ ئەم قانداق چاغدا؟ ئەگەر بولسا شۇ ئەم، ئانداق بىر نېمەسى قەيت قىلىنىدۇ ئۇ نەرسە بىلەن. شۇ ھەمزە، شۇ ئەمنىڭ ئۆزى شۇ نەرسە قەيت قىلىندى. قەيت قىلغان نەرسە قاتارىدىن، مانا ئۇ ئەمنىڭكى ئۆزى نېمە بولسا، خالىي بولسا. خالىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئۇ بەل، يەنى مۇنقەتى مەنىسىدىچۇ، بوپچۇ، نېمە قىلىدۇ ئۇ؟ كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئىنناھا لەئىبىلۇن ئەم شاتۇن دەپتۇ. جەزمەن بۇ ھەر ئاينە تۆگىدۇر. ئەم شاتۇن دېگەن گەپ بەلكى قويدۇر دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ يەردە ئەمنىڭ ئۆزى نېمە بولۇپ كەلدى؟ يەنى بەل مەنسۇپ كەلدى. ئۇ چاغدا بەل مەنسۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ مۇتتەسىلچۇ بولمىدى. ئەمما بەل مەنسۇپ كەلگەن ۋاقىت يەنە ئەتىپ بولغان بولىدۇ. چۈنكى بەل شاتۇن دېگەن لەئىبىلۇنغا ئەتىپ بولغان بولىدۇ. بۇنداقچۇ بولىدۇ. ئەمدى شۇ نەرسىگە ھەمزىنى بىر قايتقان نەرسە بار. ئۇ ھېلىقى بەلنىڭ ئۆزى نېمە؟ ھەمزۇپ. يەنى ھەمزىدىن خالىي بولسا، يەنى ئۇنىڭ بېشىدا نېمە كەلمەپتۇ؟ ھەمزە كەلمەپتۇ. ھەمزە تەسۋىيەت ھەمزىسى دېگەن ئۇ نېمە كەلمەپتۇ؟ ئۇ نەرسە شۇ مۇتتەسىل، يەنى ئۇ ھالەتتە كەلمەپتۇ. كەلمەي پەقەت يالغۇزلا كەپ قاپتۇ ئەم. ئۇنىڭ بېشىدا ئىستىپھامنىڭ ھەمزىسى بولغان ئۇ نەرسە كەلمەپتۇ. كەلمىگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ئەمنىڭ ئۆزى ئۇ يەردە نېمە مەنىسى بولىدۇ؟ بەل مەنىسىچۇ بولىدۇ. مانا، ئىنناھا لەئىبىلۇن ئەم شاتۇن. جەزمەن ئۇ ھەر ئاينى تۆگىدۇر، بەلكى قويدۇر دېدۇق. مانا، ئەمنىڭكى ئالدىدا ئە دېگەن ھەمزىچۇ يوق. يوق بولغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى؟ ئەنە بەل مەنىسىچۇ بولغان بولدى دەيدۇ ئەمدى. خەييىر ئەبى قەسسىم بىئەۋ ۋە ئەبىھىم ۋەشكۇك ۋەزرىبادۇن بىھا ئەيزەن نۇمى. خەييىر ئەبى قەسسىم بىئەۋ ۋە ئەبىھىمى ۋەشكۇك ۋەزرىبابۇن بىھا ئەيزەن نۇمى. ئىختىيار مەنىسىنى قىلغىن، مۇباھ مەنىسىنى قىلغىن، قەسەم، تەقسىم مەنىسىنى قىلغىن نېمە بىلەن؟ ئەل ئەۋلە. ئەمما ھۇرۇپ ئەتىپنىڭكى نېمىسى ئۇ؟ بىرى. ھۇرۇپ ئەتىپ بولۇپ، بۇ ئەۋ كەلگەن ۋاقتىدا ئەۋ ئۈچ خىل مەنىنى بىلدۈرىدۇ. بىرسى ئىختىيار. يەنى تىڭشاۋاتقان ئادەمگە تاللىۋېلىش ھوقۇقىنى بېرىش. يەنە بىرسى مۇباھ. قىلسىڭىز مەيلى، قىلمىسىڭىز مەيلى دېگەن گەپ. يەنە بىرسى، مانا بۇ نەرسە، ئالدىدىكى نەرسىنى بۆلۈش. يەنى ئىككى قىسىم يا ئۈچ قىسىم دەپ بۇنداق بۆلۈش ئۈچۈن كېلىدۇ ئەۋ دەيدۇ ئەمدى. يەنە ۋە ئەبھىم ۋەشكۇك ۋەزرىبان بىھەق ئەيزەن نۇمى دەيدۇ. ۋە يەنە مۇبھەم قىلغىن. يەنى ئەۋ بىلەن بۇ نېمە قىلغىن؟ مۇبھەم قىلغىن. ۋە يەنە شەك قىلغىن. بۇ مەنىمۇچۇ كېلىدۇ. يەنى شەك ئۈچۈنچۇ كەلگەن. مەن شەك قىلىپ قالدىم دېگەن مەنى ئۈچۈن كېلىدۇ. ۋە يەنە ئىزراب. شۇ نېمە بىلەن؟ ئەۋ بىلەن ھەم نىسبەت بېرىلدى بۇ ئىزرابنى. يەنى ئەۋ بىلەن كەلگەن ۋاقىتتا بەزى ۋاقىتتا ئىزراب مەنىسى كېلىدۇ. يەنى نېمە ئۇ؟ ئانىدىن قەتئىي يۈز ئۆرۈپلا مانىچۇ، بىلدى دېگەن مەنىنى بۇنداق نېمە قىلىدىغان گەپ، بىلدۈرۈپچۇ كېلىدىغانچۇ گەپ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە نېمىنىڭكى ئۆزىنى، ئەۋنىڭ ئۆزىنى تەخيىر ئۈچۈن ئىشلەتتۇق. مەسىلەن، نېمە دەيمىز بىز بالىلارغا دەيمىز. يا مانى ئال، يا ئۇنى ئال دەيمىز. يەنى، ئىختەر ھازا ئەۋ ھازا دېگەن گەپ. سەن، ئالغىن سەن، خۇز ھازا ئەۋ ھازا. مانا بۇنى يا بۇنى تۇت دېگەندە نېمە دېگەن گەپ؟ ئىككىسىنىڭ بىرىنى قانى تاللاپ ئالساڭ مەيلى دېگەنچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە مۇباھ دېگەن گەپ، مۇباھ دېگەن گەپ، ئىباھەت دېگەن گەپ. يەنى ئىككىسى قايسى بىر قىلسىڭىز مەيلى. ئىختىياردا سىز بىرنى تاللاڭ دېگەن گەپ. ئۇنى تاللاپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن يەنە بىرنى قىلسىڭىز بولمايدۇ دېگەن گەپ. مۇباھ دېگەن ئىككىسى قايسى قىلسىڭىز دۇرۇس. مانىمۇ قىلىڭ، مانىمۇ قىلىڭ، ھەر ئىككىسى ئوخشاش قىلسىڭىز بولىدۇ دېگەن گەپ. مەسىلەن نېمە؟ مانا جالىسىل ھەسەنە ئەۋ ئابدۇللا دەپتۇ. ئەۋ ئابدۇللا دەپتۇ. سەن ھەسەن بىلەن تۇر ياكى نېمە بىلەن، ئابدۇللا بىلەن تۇرساڭ، ھەر ئىككىسى مۇباھ دەپتۇ. ئۇنداق چاغدا بىز ئىككىسى بىرسى قايسى تۇرسا مەيلى، ئەمما ھەر ئىككىسى تۇرسا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا مۇباھچۇ بولۇپ كەلدى. ياكى مانا ئەۋنىڭ ئۆزى نېمە تەقسىم ئۈچۈن. تەقسىم ئۈچۈن بولۇپ كېلىدۇ. مەسىلەن، نېمە دەپ ئوقۇيمىز؟ مەسىلەن، نەھۋىي كىتابلاردا ئەل كەلىمەتۇ لەفزۇن ئەۋ ئىسمۇن ئەۋ پىئلۇن دەپ كېلىدۇ. مانا كەلىمە، مانا ئىسىمدۇر، يا پېئىلدۇر، يا ھەرپتۇر دەپ كەلگەندىن كېيىن، مۇشۇ يەردىكى ئەۋنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئالدىدىكى نەرسىنىڭكى ئۆزىگە نېمە بولدى؟ ئۇنى مانا كەلىمىنى تەقسىم قىلىپ بۆلۈپ، ئۈچ قىسىم بولىدۇ دېگەن ئۈچۈن بولىدۇ. ۋە يەنە مۇبھەم ئۈچۈن ھەم بولۇپ كېلىدۇ. مەسىلەن، مۇبھەم ئۈچۈن. نېمە دېگەن گەپ؟ سېنىڭ قېشىڭغا كىم كەلدى دېگەن گەپ. كەلگەندىن كېيىن ئۇ كەلگەن ئادەمنى يوشۇرۇپ، نېمە دەيدىغان گەپ ئۇ ئادەم؟ يا زەيد ئاخۇن كەلدىمىكى، يا ئەمىر ئاخۇنمىكى دەيدىغان گەپ. يەنى ئۇنى مۇخاتەپكە ئادەم ئۇقۇپ تۇرسىمۇ مۇبھەم ئۈچۈنچۇ كېلىدۇ. يەنى شەك ئۈچۈن. شەك ئۈچۈنمۇ كېلىدۇ. مەسىلەن، نېمە دېگەن گەپ؟ ما ئىش مانداقمىدۇ يا ئانداقمىدۇ، مەن ئۇقالماي كەپ قالدىم دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن شەك ئۈچۈنچۇ بولۇپ كەلدى. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ئىزراب ئۈچۈنمۇچۇ بولۇپچۇ كېلىدۇ دەيدۇ. ئىزراب. مانا بۇ ئىزراب بولۇپ كەلگىنى، كانۇ سامانىينە ئەۋ زادۇ سامانىيە، لەۋلا رىجائۇكە قەد قەتەلتۇ ئەۋلادى. دەپتۇ. بولغان ئىدى ئۇلار 80 بولغان ئىدى، ياكى زىيادە قىلغان ئىدى ئۇلار سەككىزنى دەپتۇ. ياكى دېمەيمىز. نېمە دەيمىز ئۇ يەردە؟ بولغان ئىدى ئۇلار 80 بولغان ئىدى، بەلكى نېمە قىلدى؟ زىيادە قىلدى سەككىزنى. 88 بولدى دېگەن گەپ. بۇ يەردە ئەۋ دېگەن گەپنىڭ ئۆزى ئايەت نېمە بولغان بولدى؟ ئەنە ئىزرابكى، يەنى بەل مەنسۇبچۇ نېمە قىلدى بۇ يەردە؟ كەلدى دەيمىز ئەمدى. بۇنداقمۇچۇ بار دەيدۇ. وربما عاقبت الواو إذا لم يلف ذو النطق للبس منفذا دەپتۇ. إذا منفذا. بەزى ۋاقىت ئۆزىدە مانا تەقىب كېلىدۇ. بۇ نېمە؟ ئەۋ ۋاغا. ۋانىڭكى مەنىسى تەقىب كېلىدۇ. يەنى بەزى ۋاقىت ئۆزىدە مانا ۋا مەنىسى كېلىپ قالىدۇ، ئەۋ دېگەن. ئەۋ دېگەن ۋا مەنىسى كېلىپ قالىدۇ. قانداق چاغدا؟ قاچانكى مانا تېپىلمىسا سۆزلەشنىڭكى ئىگىسى، مانا لەپز ئۈچۈن بىر يوچۇق تېپىلمىسا. قاچانكى نۇتۇقنىڭكى ئىگىسى، يەنى گەپ قىلغان ئادەم مۇتەكەللىم ما ئەۋنى ئىشلىتەي. ئىشلەتكەن ۋاقىت ئۆزىدە ما تىڭشاۋاتقان ئادەمنىڭكى ئۆزى، ما ئەۋنىڭكى ئۆزىدىن ما يەردە يا تەشكىك ياكى ئىزراب ياكى مۇباھ ياكى تەختىر دەيدىغان مەنىسى قىلمايدۇ. بەلكىم بۇ ئادەملەر مانا ۋە مەنىسى ئىشلىتىپ چۈشىنىپ كېتىدۇ دەيدىغان، مانا مۇشۇنداق بولغان ۋاقتى ئۆزىدە، مۇشۇنداق بولغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغ ئۆزىدە ئەۋنىڭ ئۆزى ۋە مەنىسىچۇ كېلىپ قالىدىغان ئىشچۇ بار دەيدۇ. پەقەت ئاشۇ مۇخاتەبنىڭ ئۆزى ئەگەر بۇ ئۇنى ۋە مەنىسى كېلىدىغان ئۇقمىغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇ ۋانىڭكى ئورنىغا ۋانى ئىشلىتىش كېرەك. بولمىسا ئەۋنى ئىشلىتىشكىچۇ بولمايدۇ. خاتىرجەم بولساق، ئۇ چاغدا ئادەم ئۇقۇپ قالىدىغۇ ما گەپنى. ۋە ئانىڭكى مۇشتا مەنى كېلىشى بۇنى، بۇنداق كەلمەيدۇ دەپ ئۇ چاغ ئىشەنسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋە ئىشلىتىپ، ئەۋ ئىشلىتىپ قالسام نېمە ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. ومثل أو في القصد إما الثانية في نحو إما ذي وإما نائية دەيدۇ. ئەۋگە ئوخشاشتۇر مەقسەتتە ئىككىنچى ئىمما. ئىككىنچى ئىممامۇ ئەۋگە ئوخشاش بولىدۇ. ئەۋ دېگەن يەنى يۇقىرىدا يەنى تەخيىر، مۇباھ، تەقسىم، تەشكىك دەيدىغان ئاشۇنداق مەنىدە بولدى. ئانداق بولغاندىكىن ئەۋنىڭكى، ئىممانىڭكى ئىككىنچى ئىمما، بىرىنچى ئىمما ئەمەس. ئىككىنچى ئىممامۇ شۇنداق مەنىدە ئۈچىنچى بولۇپچۇ كېلىدۇ. دەيدۇ ئەمدى. مانا جالىس، مەسىلەن، خۇز مىن مالى ئىمما دىرھەمەن ۋە ئىمما دىنارەن دەيدىغان گەپ. ئالغىن سەن مېنىڭ مېلىمدىن ياكى دىرھەمنى ۋە ياكى دىنارنى. دېگەندىكى مۇشۇ يەردە ئىمما دىنار دېگەن ئاشۇ ئىممانىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ بۇ يەردە ئاشۇ ئەۋنىڭكى تەخيىر مەنىسى بولۇپ چۈشۈپ كەلگىنى. ئەمدى مۇباھ بولۇپ كەلگىنى نېمە؟ جالىس ھەسەنە. جالىس ئىممال ھەسەنە ۋە ئىمما ئىبنى سىرىنە. سەن ئولتۇرۇشقىن ھەسەن بىلەن ياكى نېمە بىلەن؟ ئىبنى سىرىن بىلەن. بۇ مۇباھ. مانا بۇ يەردە، نېمە بولۇپ كەلدى؟ ئەۋنىڭكى مانا مۇباھ شۇ بولۇپ كەلگىنى. بۇنداق شۇ بولۇپ شۇ كېلىدۇ دەيدۇ. مانا ئىمما زى ۋە ئىمما نائىيەنىڭكى ئوخشىشىدۇ. يا بۇنى قىل، ياكى يىراقنى چوڭ قىل دەپتۇ. ياكى بۇدۇر، ياكى ئەڭ يىراق بولغىنى دەپتۇ. دېگەندە، ئۇ چاغىمىزدا ئىككىنچى ئىمماكى، يەنى، مانا ئىمما بۇ چاغىمىزدا مەن يەردە نېمە بولۇپ كەلدى؟ ئەۋ مەنىسى بولۇپ شۇ كەلدى. بۇ نېمە؟ ھەممە مەنىسىگە تۇرساق بولىدۇ. يا تەخيىر، ياكى مۇباھ، يا تەشكىك، دېگەندەك مەنىدە شۇ كېلىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بەزى ئۆلىمالار بۇ يەردە خۇز مىن مالى ئىمما دىرھەم ۋە ئىمما دىنارەن دېگەن ۋاقتىمىزدا ئىككىنچى ئىممانىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئەمەس، ئەتىپنىڭكى ھەرپى ئەمەس. چۈنكى ئىككىنچى ئىممانىڭ ئالدىدا ۋا بار. ۋا بولغاندىكىن ئىككى ئەتىپ، ئىككى ھەرپنىڭكى نېمىسى، ئىككى ھەرپنىڭكى ئۆزى بىر يەردە كەلمەيدۇ دەپ مۇنداقچۇ ئاتايدىكەن. يەنە بەزى ئۆلىمالار ياق، شۇ قاتاردا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ ئاشۇنداق كەلسىمۇ، ئۇ چاغدا ئىككىنچى ئىممانىڭكى ئۆزى بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئەتىپنىڭكى ھەرپىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. وأو للا كل نفيا أو نهيا ولا نداء أو أمرا أو إثباتا تلا دەيدۇ. شۇنىڭ بىلەن، ئىممانىڭ گېپى شۇ تۈگىدى، ھۇرۇپ ئەتىپنىڭكى. ئەمدى يېقىنلاشتۇرغىن سەن لاكىنگە نەپىنى ياكى نەھىنى نېمە قىل، نېمە قىل، يانداشتۇر. يانداشتۇرغان ۋاقتىدا ئاندىن كېيىن لانىڭكى ئۆزى نېمە كېلىدۇ؟ ئۇ چاغ ئەتىپچۇ بولۇپ كېلىدۇ. يەنى لا، لاكىننىڭ ئۆزى. لاكىننىڭكى بېشىدا كالامى مەنپىي بولۇپ كېلىدۇ. ما جاء زەيدۇن، لاكىن نېمە؟ ئەمرۇن. كەلمىدى زەيد، لېكىن ئەمر. مانا، مەنپىي بولىدۇ. ياكى نېمە دەپ؟ لا تەزرىب زەيدەن لاكىن ئەمرەن. ئۇرمىغىن سەن زەيدنى، لېكىن ئەمرنى دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغىمىزدا كالامنىڭكى بېشى مەنپىي بولغان بولسا، ئۇ چاغدا لاكىندىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى ئۆزى ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئۇ مۇسبەت شۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە لانى ۋە لا، ۋە لا نىداغا ياكى ئەمرگە ياكى ئىسپاتقا ئەگەشتى ئۇ لا دەيدۇ. ئەمدى لانىڭكى ئۆزى يەنە بۇ ھەرپ ئەتىپ بولدى. ئەتىپ بولغاندىن كېيىن ۋە لا نىداغا ياكى ئەمرگە ياكى ئىسپاتقا ئەگەشتى ئۇ لا. ئۇنداق بولغاندىن كېيىن لانىڭكى ئەتىپ بولۇش ئۈچۈن شۇ نىدادىن كېيىن ئاندىن كېيىن لا كېلىدۇ. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە لانىڭكى ئۆزى ئەتىپنىڭ ھەرپى بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ئەتىپنىڭچۇ ھەرپىچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، يا زەيدۇ لا ئەمرۇن. ھەي زەيد، ئەمرۇن ئەمەس دېگەن. مانا لا دېگەن گەپ، يەنى يا دېگەن ھەرپتىن نېمە قىلىپ كەلدى؟ ئەگىشىپ كەلدى، يەنى كېيىن كەلدى. مۇشۇنداق ۋاقىتتا لادىن كېيىن كەلگەن ئىسىم، لانىڭ ئالدىغا زەيدكە نېمە؟ ئەتىپى. بۇنداقچۇ بولىدۇ. ياكى ئەمرگە ئەگىشىدۇ. نېمىگە ئەگىشىدۇ؟ ئەمرگە. ئىزرىب زەيدەن لا ئەمرەن. ئۇرغىن زەيد ئەمەس ئەمرنى دېگەندىن كېيىن، مانا لا ئەمرەن دېگەن گەپنى زەيدەن دېگەن، ئۇ مەپئۇل بولدى، ئىزرىبنىكى، ئىزرىب دېگەن ئەمردىن كېيىن كەلدى، ئانداق بولغاندا بۇ نېمە بۇ؟ ئەتىپچۇ بولىدۇ. ياكى ئىسپات. ئىسپات. مەسىلەن، جا زەيدۇن لا ئەمرۇن. كەلدى زەيد ئەمەس نېمە؟ مانا ئىسپاتقا ئەگىشىدۇ. يەنى لانىڭكى ئالدىدىكى ئىسىم جۈملە مۇسبەت، مۇجەپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى بىر ئىسىم كەلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يۇقىرىغا ئەتىپ قىلساقچۇ بولىدۇ. جا زەيدۇن نېمە؟ لا ئەمرۇن. كەلدى زەيد ئەمەس ئەمر دېگەندەكچۇ بولىدۇ دەيدۇ. ۋە بەل كالاكىن بەئدە مەسھۇبەيھا كەلەم ئەكۇن فى مەربەئىن بەل تەيھا. ۋانقۇل بىھا لىسسانى ھۇكمەل ئەۋۋەلى فىل جەررىل فىل خەبەرىل مۇسبەتى ۋەل ئەمرىل جەلى. بەل لاكىنغا ئوخشاشتۇر. شۇ لاكىننىڭكى ئىككى مەسھۇبىدىنچۇ كېيىن دەيدۇ ئەمدى. ياكى بەل لاكىنغا ئوخشاشتۇر، لاكىننىڭكى ئىككى مەسھۇبى بار. بۇنىڭدىن كېيىن. مەسىلەن، لەم ئەكۇن فى مەربەئىن بەل تىھائە دەپتۇ. بولمىدىم مەن مەربە دېگەن جايدا بولماي، بەلكى تەيھا دېگەن جايدىچۇ بولدۇم دەپتۇ. دېگەن بولسا، مەن مۇشۇ يەردە مېنى، بەل تەيھا دېگەن گەپنىڭكى ئۆزى، مەن بەل دېگەن گەپ، مەن ھەرپ ئەتىپ بولۇپ، تەيھانى مەربەگە نېمە قىلدۇق؟ ئەتىپ قىلدۇق. مەن مۇشتاق بولىدۇ، لاكىن ئوخشاش. مەن بولىدۇ، ئۆزىنىڭ ئىككى مەسھۇبى. ئۆزىنىڭكى ئىككى مەسھۇبى نېمە؟ مەنپىي ۋە مۇسبەت. مەن مەنپىي مۇسبەت بولىدۇ، لاكىن مۇشۇنداقتى. لاكىننىڭكى ئۆزىنىڭكى ئالدىدىكى مەنپىي بولسا، كەينىدىكى مۇسبەت. كەينىدىكى مۇسبەت بولىدۇ. ئەگەر ئالدىدىكى مۇسبەت بولسا، كەينىدىكى نېمە بولىدۇ؟ مەنپىي بولىدۇ. شۇنىڭدەك، مەن بەلنىڭ ئۆزىمۇ شۇنداق بولىدۇ. ئەگەر بەلنىڭكى ئالدىدىكى مۇسبەت بولسا، مەسىلەن، جا زەيدۇن بەل ئەمرۇن دېسەك، كەلدى زەيد، بەلكى ئەمر دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بەلكى كەمدى ئەمر دېگەن گەپ بولىدۇ. ئەگەر كەممىدى، ما جا زەيدۇن بەل ئەمرۇن دېسەك، كەممىدى ئەمر، بەلكى كەلدى دېگەندىن كېيىن، بەلنىڭ ئالدى مەنپىي بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىنكى نېمە بولىدۇ؟ مۇسبەتچۇ بولىدۇ، مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ئەمدى مۇشۇنداق بولغان ۋاقىت قانداق بولىدۇ؟ مانا يۆتكىلىپ كېتىدۇ. مانا شۇ بەل بىلەن يۆتكىگەنسەن شۇ بەل بىلەن ئىككىنچىسىگە ئەۋۋالقىسىنىڭكى ھۆكمىنى خەبەر مۇسبەت ۋە ئەمر جەلىدە نېمە قىلغان؟ ئىككىنچىسىگىچۇ يۆتكىۋاتسەن بۇنى. دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ بەل بىلەن ئىككىنچىسىگە بىرىنچىسىنىڭ ھۆكمىنى يۆتكىۋاتىمىز. نېمە دەپتۇ مەسىلەن؟ جائە زەيدۇن بەل ئەمرۇن. كەلدى زەيد بەلكى ئەمر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ كەلدى زەيد بەلكى ئەمر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەلنىڭكى ئۆزى بىرىنچى ھۆكۈم قاتى جائە زەيدۇن، كەلدى زەيد دېگەن ھۆكۈم. بۇ نەرسىنىڭ ئۆزىنى بىز بەل ئەمرۇن دېگەن ئەمرغا نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى يۆتكىۋاتىمىز. ئۇنى يۆتكىۋېتىپ، ھە، زەيد ئاخۇن كەلدىمۇ، كەلمىدىمۇ، بىز ئۇنىڭ بىلەن نېمە يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشىمىزچۇ يوق. خەبىرى مۇسبەتتە مۇشتاق بولىدۇ، يەنى. خەبىرى مۇسبەت. يەنى، ئاشۇ بەلنىڭ ئالدى خەبىرى مۇسبەت بولغان بولسا، ھەم خەبەر ھەم مۇسبەت بولغان بولسا، بەلدىن كېيىنكى ئىشنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ ئالدىدىكى ھۆكۈم مانىغا ئەكېلىپ، ئۇ چاغدا ئۇنىڭكى ئالدىدىكى نەرسىنىڭ ئۆزىنى زەيد ئاخۇن مانا كەلدىمۇ، كەلمىدىمۇ، بۇنىڭ بىلەن ھېچقانداق ئىشىمىزچۇ يوق، دەيدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسكۇتۇن ئەنھۇ. يەنى زەيدنىڭ ئۆزى كەلدىمۇ، كەلمىدىمۇ، ئۇنى شۈك تۇرىدىغان گەپچۇ بولىدۇ. مەسىلەن، ئىزرىب زەيدەن بەل ئەمرەن. ئۇرغىنسەن زەيدنى بەلكى ئەمرنى دېسەك، ئۇ چاغىڭىزدا نېمە بولدى يەنە؟ بۇ ئىزرىب زەيدەن دېگەن گەپنى بىز مەسكۇتۇن ئەنھۇ بولۇپ، ئۇرۇش دېگەن گەپنى زەيد قىلماي، ئەمر ئاخۇنغىچۇ قىلىپ، يا ئەمر ئاخۇن ئۇر دەپتۇ، دەپ چۈشىنىمىز، دەيدۇ ئەمدى. وإن على ضمير رفع متصل عطفت فافصل بالضمير المنفصل. أو فاصلا ما، أو فاصلا ما وبلا فصل يرد في النظم فاحشا وضعفه اعتقد. ئەگەر زېمىرى مەرپۇ مۇتتەسىلگە ئەتىپ قىلماقچى بولساڭ، زېمىر مەرپۇكەن ھەم پېئىلغا تۇتىشىپ تۇرۇپتىكەن، تۇرىدىكەن. مەسىلەن، زەرەبتۇ. تۇ دېسەك، مانا زېمىر مەرپۇ بولدى ھەم تۇغا، زەرەبەگە تۇتاشتى. مۇشۇنىڭغا بىر ئىسىم ئەتىپ قىلماقچى بولساق، مانا ئەتىپ قىلسەن، ئەتىپ قىلماقچى بولساڭ، ئايرىغىنسەن زېمىر مۇنپەسىل بىلەن. مەسىلەن، زەرەبتۇ ۋە زەيدۇن، ئۇردۇم مەن ۋە زەيد دېمەكچى بولساق، مانا زەرەبتۇنىڭكى زېمىر مۇتتەسىلدىكى زېمىر مۇنپەسىل بولغان، مانا ئەنە دېگەننى ئەكىرىپ، ئاندىكى ۋە زەيدۇنچۇ دەيمىز. قايتىچۇ بۇ. زەرەبتۇ ئەنە ۋە زەيدۇنچۇ دەيمىز دەيدۇ. ياكى ئەۋ فاسىلىن ما. ياكى بىردە بىر پاسىل بىلەن. يەنى بىردە بىر پاسىل ئايرىساڭچۇ بولىدۇ. مەسىلەن، زېمىر مۇتتەسىلغا بىر ئىسىم ئەتىپ قىلماقچى بولساق، يا زېمىر مۇنپەسىل ئەكەلگەنمىز، ياكى بولمايدۇ، قانداقلىكى بولمىسا بىر پاسىل بولسۇن. زەرەبتۇ بىلەن ۋە زەيدۇن ئارىلىقىدا زەرەبتۇ ئەل يوم ياكى زەرەبتۇ فى دارى ئەبى ياكى فى ھازا ماكان دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە ئەكىرىپلا، ئۇنىڭغا ئاندىن كېيىن زېمىر مۇنپەسىل ئەكەلمەيلا، زەرەبتۇ ئەل يوم ۋە زەيدۇن دېسەكچۇ بولۇۋېرىدۇ. دەيدۇ. ئەگەر ئۇنى ئۇلاشتۇرمىساق، يەنى ئايرىيدىغان بىر نەرسە ئەكەلمىسەك، جەزمەن زېمىر مۇنپەسىلنى ئەكىرىمىز. ئاندىن كېيىنچۇ ئەتىپ قىلىشقا بولىدۇ. ئەمدى بىز ھازىر ئەمدى پەسىلدە مۇشۇنداق قىلساڭ، ئۇنى زېمىر مۇتتەسىل ئەتىپ قىلساڭ بولىدۇ دېدۇق. لېكىن پەسىلسىزمۇ كېلىپ قالىدۇ. شېئىردا ئومۇمىي شۇ پاسىيەن. ئومۇمىي شۇ ناھايىتى جىق كېلىپ قالىدۇ شېئىردا. لېكىن بۇنداق بىر ئەتىپنىڭكى ئاجىز ئىكەنلىكىنى سەن ئېتىقاد قىل. بۇ نېمە ئاجىز ئۇ دەيدۇ. ئەرەبنىڭكى قائىدىسى بۇ ئاجىز دەپ ئاشتاق دەيدۇ. ئەمدى شېئىردا ماشتاق كېلىپ قالغاندا، شېئىرنىڭكى ئۆزىدە بۇ تۇ بىلەن ۋە ئەتىپنىڭكى ئارىلىقىدا ھېچقانداق بىر پاسىل بولماستىنلا، ئاندىن كېيىن ئاشۇنى ئەكىپلا مۇنداق دەپ قالىدىغان ئىشچۇ باركەن. لېكىن بۇ ئاجىز. شېئىردا ئۆزى ئاجىز بولسىمۇ، لېكىن بۇ زۆرۈرەت بولغاندىكىن بۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. وأو ذو خافض لدى عطف على ضمير خفض لازما قد جعلا دەيدۇ. وليس عندي لازما إذ قد أتى في النثر والنظم الصحيح مثبتا. ۋە زىر ئوقۇغۇچىنى، نېمە قىلغۇچىلىك، زىر ئوقۇغۇچىنىڭكى يېنىش، ياندۇرۇش، ئەتىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە زېمىرى مەھپۇزغا، يەنى زېمىرى مەجرۇرغا، زېمىرى مەجرۇرغا، بىز زېمىرى مەجرۇرغا بىر ئىسىمنى ئەتىپ قىلماقچى ئىكەنمىز. ئەتىپ قالغان ۋاقىت ئۆزىدە شۇ زېمىرنى زىر قىلغان ھۇرۇپ جەرنى نېمە قىلىمىز ئۇ؟ مەن لازىم ئەكېلىشىمىزچۇ كېرەك. لازىم جەزمەن قىلىندى بۇ يېنىشنى. جەزمەن ياندۇرمىساقچۇ بولمايدۇ. مەسىلەن، مەرەرتۇ بىزەيدىن، مەسىلەن، مەرەرتۇ بىكە ۋە نېمە؟ زەيدىن دېمەكچى ئىكەنمىز. دېمەكچى بولساق، ئۇ چاغدا ئۆتتۈم مەن زەيد بىلەن. زېمىر خەپسگە. مەرەرتۇ بىھى ۋە بى ۋە رەجۇلىن دېمەكچى بولساق، مەسىلەن، زېمىر خەپس دەپتۇ. شۇ زېمىر مەھپۇز بولغان زېمىرغا بىھى دېگەن زېمىر ئەنە. شۇ زېمىرغا ئۇنىڭغا يەنە بىر ئىسىم ئېتىپ قىلماقچى ئىكەنمىز. ۋە رەجۇلۇن دەپ. ئۇ چاغدا جەزمەن ھىنىڭكى بېشىدىكى زېمىر جار بولغان ھەرپنى ئەكېلىشىمىز كېرەك. نېمە دەيمىز ئۇ چاغدا؟ زەرەبە، نېمە؟ مەرەرتۇ بىھى ۋە بىرەجۇلىن دەپ بانى ئەكەلمىسەك، قەتئىيچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. مانا مۇشتاق بولىدۇ. مانا كۆپ سانلىق نەھۋىي ئالىملىرىمىز مۇشتاق قارايدۇ. لېكىن مېنىڭكى نەزىمدە بۇ ھەرپ جەرنىڭكى ئۆزىنى قايتۇرۇش ئەتىپ قالغان ۋاقتى لازىمچۇ ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ ۋاجىپ ئەمەس. قالغان ۋاجىپ دەپتۇ، مەن ۋاجىپ ئەمەس دەيمەن. نېمىشقا؟ چۈنكى جەزمەن كەلدى شۇ ھەرپنىڭكى يوق ئىكەنلىكى، يەنى قايتۇرۇشنىڭكى يوق ئىكەنلىكى نەسردە، شېئىردە. شۇنىڭدەك مانا نەزم سەھىھ بولغان قۇرئانى كەرىمدە مانا مۇسبەت بار بولۇپچۇ كەلدى. قۇرئانى كەرىم كەلگەن تۇرسا ئۇ، مانا زىمىر، يەنى زىمىر بولغان، يا مەجرۇر بولغان، مانا ئىسىمنى بىر ئەتىپ قىلساق ھەرپ جەر بولماي كېلىپ قالدى ئەمەسمۇ قۇرئاندا. قۇرئاندا كەلگەندىكى دۇرۇس دەيمەن مەن ئۇ دەيدۇ. ئۇ قۇرئاندا كەلگىنى قاۋۇ. ۋەتتەقۇللاھەللەزى تەسائەلۇنە بىھى ۋەل ئەرھامى دەپ ئوقۇغان بىر قىرائەت بار. ۋەل ئەرھامى دەپ ئوقۇغان ۋاقتىمىزدا بۇنىڭكى ئەتپىسى بىھىدىكى ھىغا ئەتىپ قىلىدۇ. ئۇنداق بولغان ۋەل ئەرھامى دېگەندىن كېيىن ئۇ چاغدا ۋەبىل ئەرھامى دەپ با يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. والفاء قد تخسف ما عطفت، والواو إذ لا لبس وهي انفردت بعطف عامل مزال قد بقي، معموله دفعا لوهم اتقى. تقى، ياكى قد بقى، معموله دفعا لوهم اتقى. ۋە پا، بەزىدە چۈشۈپ كېتىدۇ بۇ پا، ئانداق بىر نەرسە بىلەنكى ئەتىپ قىلدى بۇ پا. مانا پا، ئەزى ھەرپنىڭ، نېمىنىڭ، ئەتىپنىڭ ھەرپى. ھەرپ، پانىڭ ئۆزى ئەتىپنىڭ ھەرپى بولۇپ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە پا بىلەن بىرلىكتە ئۇنىڭدىن كېيىن كەلگەن مەتۇپنىڭ ئىسمى بىراقلا چۈشۈپ كېتىدىغان ئىش شۇ بار ئەرەب تىلىدا دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ با. بۇ ناھايىتى جىق قۇرئانى كەرىمدە. چۈنكى قۇرئانى كەرىمدە لەپزى قىسقا بولغاندىكىن، ھەممە يەردىسىمۇ بار. بۇنداق ئىشلارچۇ ناھايىتى نېمە ئۇ؟ جىق. شۇنىڭدەك ۋەل ۋاۋ. ۋاۋمۇ شۇنداق نېمە بولۇپ كېتىدۇ؟ ئۆزىنىڭكى مەتۇپ بىلەن ۋاۋ بىراقلا مەتۇپنىڭ ھەرپى چۈشۈپ كېتىدىغان ئىشچۇ بار. چۈنكى قانداق ۋاقىتتا؟ ئۇ بىر ۋاقىتتىكى لەپز يوق. يەنى ئۇ بىر ۋاقىتتىن كېيىن ئارىلىشىپ قېلىش يوق. يەنى ئۇ يەردە مەنىسى چۈشۈپ كېتىپتۇ، بۇنىڭ مەزمۇنى مۇنداق ئوخشايدۇ دەپ خاتا كېتىپ قالغان ئىش يوق. ئاشۇ يەردە ئەقىل ھوش جايىدا ئادەم ئۆزى، ھە، ما يەردە پا بىلەن، مەتۇپۇن بولغان، مەتۇپ بولغان بىر ئىسىمچە چۈشۈپ كېتىپتۇ دەپ ئۇقۇپ قالىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ دۇرۇس. مانا بۇ قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق. فەمەن كانە مىنكۇم مەرىزەن ئەۋ ئەلا سەپەرىن فەئىددەتۇن مىن ئەييامىن ئۇخەر دەپتۇ. مانا مۇشۇ ئايەتتە سىلىنىڭ ئىچىڭدىن بىر ئادەم كېسەل ياكى سەپەرنىڭ ئىچىدە بولغان بولسا، نېمە دەيدۇ ئايەتنىڭ زاھىرى؟ يەنە بىر كۈنلەردىن بىر قانچە كۈندۇر دەيدۇ. مۇشۇ ئادەمدە كېسەل ياكى سەپەرنىڭ ئۈستىدە بولغان بولسا، بىر قانچە كۈندۇر نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە ئەقىل ھوش جايىدا ئادەم بولۇپ قالدى. ھە، بىر ئادەم كېسەلدە بولغان بولسا، نە، سەپەردە بولسا، يا كېسەل بولۇپ ئۇنىڭكى ئىپتار قىلىپ قالغان بولسا، پە ئەپتەرە دېگەن پا ھەرپ ئەتپە ھەم ئۇنىڭكى مەتۇ ئەپتەرە نېمىگە چۈشۈپ كەتتى. مانا مۇشۇنداق چۈشۈپ كەتتى، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس، دەيدۇ ئەمدى. ئەمدى ۋانىڭكى ئۆزىمۇ، جىق ئۇ بار. دەيدۇ. مانا بۇ ۋا، مانا يەك يېگان بولدى بۇ ۋا. زايىل قىلغان ئامىلنى ئەتىپ قىلىش بىلەنكى جەزمەن قېلىپ قالدى ئۇنىڭكى مەمۇلى. ئۇنىڭكى مەمۇلى. يەنى بىر ئامىل باركەن، ئامىلنىڭكى ئۆزى چۈشۈپ كەتكەن، ئەمما مەمۇل قېلىپ قالغان. مانا مۇشۇنداق نەرسىگىمۇ يەنە ۋا بىلەن ئەتىپ قىلىشچۇ بولىدىغان بولدى. دەيدۇ. نېمىشقا؟ بىر دەپئى قىلغانلىق جەھىتىدىن بىر گۇماننىكى نېمە قىلىندى؟ ساقلىنىش كېرەك ئىدى. ساقلىنىش كېرەك بولغان بىر گۇماننى يوق قىلىش ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەتىپ قىلساق نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. بۇنىڭدىن بىر مىسالنى كەلتۈرۈپتۇ. ئىزامەل غانىياتۇ يەرۇزنە يەۋمەن ۋەرەجەھنەل ھاۋاجىبە ۋەل ئۇيۇنا دەپتۇ. بەرەزنە. قاچانكى مانا غانىيات، مانا ناخشا ئېيتىدىغان ئاياللارنىڭ ئۆزى، ناخشا توۋلايدىغان سەنئەتچىلەرنىڭ ئۆزى، مانا ئاشكارا بولسا بىردە بىر كۈن. ۋە يەنە تەرجىھ قىلسا ئۇلار، مانا قاشلىرىنى ۋە كۆزلىرىنى نېمە قىپتۇ؟ تەرجىھ قىپتۇ. بۇ يەردە ئەمدى كۆزلىرىنىڭكى ئۆزىنى، نېمە قىپتۇ ئۇ چاغدا؟ تەرجىھ، يەنى رەججەج، رەجەھ ئەمەسكەن. ۋە كۆز، قاشلىرىنىڭ ئۆزىنى ئىنچىكە قىپتۇ. رەججە، رەججە دېگەن ئىنچىكە دېگەن گەپ. ئۇ ئاياللارنىڭ ئۆزى سەھنىگە چىقىمەن دەپ، مۇشۇنداق ئاشكارا بولۇپ، مۇشتاقچۇ قىپتۇ. ۋە بۇلار قاشلىرىنىڭ ئۆزىنى ئىنچىكە قىپتۇ. ئىنچىكىچۇ قىپتۇ. ۋە ۋەل ئۇيۇنا دەپتۇ. ۋەل ئۇيۇنا نېمە دېگەن گەپ؟ ۋەل ئۇيۇنا دېگەن كۆزلىرى ئىنچىكە قىلدى دېگەن گەپ ئەمەس. ۋە كەھەلنەل ئۇيۇنا. ۋە كۆزلىرىگە سۈرمە تۇتقان، تارتقان ھالەتتە دېگەنچۇ گەپ بولىدۇ. تارتقان ھالەتتە بولغاندىن كېيىن، مانا بۇ مەتۇپنىڭكى مانا ئامىل، زايە قىلغان بىر ئامىل بار، يوقاپ كەتكەن. مانا بۇ كەھەلنە. مانا مۇشۇنداق بولۇپ، بۇ چۈشۈپ كەتكەن بۇ ئامىلنىڭكى ئەسىرى مەمۇل قېلىپ قالىدۇ. مانا نېمە؟ ئەل ئۇيۇنا. مانا مۇشۇنداق، مەمۇل قىلىپ، ئۇنى ئاندىن كېيىن ئەل ھاجىپقا ئەتىپ قىلىدىغان ئىشچۇ بار. چۈنكى بۇ يەردە ئىلتىباس يوق. ھەممە ئادەم بىلىدۇكى، بىر ئادەمنىڭ قاشلىغۇ ماقۇل ئاياللار چىرايلىق بولۇپ تازا ئىنچىكە قىلىدۇ. ئەمما كۆزىنى ئىنچىكە قىلىدىغان ئىش بارمۇ؟ كۈنى خىتاينىڭ كۆزىدەك ئۇنى ئىنچىكە قىلمايدۇ، يوغان، ھېلىقى، تۆگە نېمىنىڭكى، كالىنىڭكى، توپاقنىڭ كۆزىدەك مۇنداق يوغان دۇمبىلاق بولسۇن دەيدىغان گەپ. ئۇنداق بۇ يەردە ئۇقۇپ قالدىكى، ھە، ئۇنداق بولسا كۆزنى گۈزەل قىلىشنى يوغانتىمەن دەپ سۈرمە تارتىدۇ. سۈرمە تارتقاندىن كېيىن، ئۇنداق بولغاندىكىن كەھەلنە دېگەن ئاشۇ يەردە مانا ئەل ئۇيۇنى زىبەر ئوقۇتقان ئامىل بولغان بۇ پىلچە چۈشۈپ كېتىپتۇ دېگەن ئۈچۈن ئوقۇپ قالىدۇ. شۇ مۇنداق يەردە دۇرۇس دەيدۇ. وحذف متبوع بدا هنا استبح وعطفك الفعل، وعطفك الفعل على الفعل يصح دەيدۇ. ۋە مەتبۇنى چۈشۈرۈشنىڭكى ئاشكارا بولدى، ئۇ مەتبۇ مۇشۇ ئورۇندا. مانا مۇشۇ ئورۇندا، مەتبۇنى نېمە قىلىش؟ ئاشكارا، بولغان بىر مەتبۇ. يەنى ھەممە ئادەم نېمە قىلىدىكەن، يەردە مەتبۇ ئۇنى چۈشۈپ كەتتى. يەنى، مەتۇپ، ئۇنىڭ بېشى بولغان، ۋانىڭ بېشىدىكى مەتۇپۇن ئەلەي بولغان ئىسىم دېگەن گەپ، يەنى بىرىنچى ئىسىم. مانا بۇنداق بىر چۈشۈرۈشنىڭكى ئۆزىنى سەن بۇ جايدا، يەنى مۇشۇ ئەتىپ قىلغان جاينى ئۆزىنى مۇباھ قىل. ئۇنى ماۋۇ دۇرۇس. مانا مەتۇپۇن، مەتۇپ قېلىپ قالىدۇ. مەتۇپۇن ئەلەينى چۈشۈرۈۋالىدىغان ئىش بار دەيدۇ. مۇنداقمۇ ئىش بار دەيدۇ. نېمە ئۇ؟ مەتۇپۇنچۇ، مۇشتا ئىشچۇ بار دەيدۇ. مەتۇپۇن ئەلەينى چۈشۈرۈۋالىدىغان ئىش باركەن. مەتۇپ قېلىپ قېلىپ، بۇ قۇرئانى كەرىمدە بار. شۇڭا قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىپ ئوقۇشتا شۇڭا نەھۋىي قائىدىلىرىنى، بالاغەت قائىدىلىرىنى ناھايىتى ئوبدانچۇ بىلىش كېرەك. بۇنىڭدا ئەمدى بىر ئايەتنى كەلتۈرىدىكەن. ئەپەلەم تەكۇن ئاياتى تۇتلا ئەلەيكۇم دېگەن ئايەتتە، ئايا، مانا بولمىدىمۇ مېنىڭ ئايەتلىرىم سىلىگە تىلاۋەت قىلىنغۇچى بولمىدىمۇ دەپتۇ. مۇشۇ پانىڭكى ئۆزى يۇقىرىدىكى مەتۇپۇن ئەلەي بولغان ئىسىم ئۇ يەردە مەھزۇپ دەيدۇ. ئۇ مەھزۇپ بولغان ئايەت قاۋۇ، ئەلەم تەئتىكۇم ئاياتى. ئايا سىلىگە مېنىڭ ئايەتلىرىم كەلمىدىمۇ؟ كەلمىدىمۇ؟ كېلىپ ئۇ چاغىڭىزدا بۇنى سىلىگە تىلاۋەت قىلىنمىدىمۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە ئايا سىلىگە مېنىڭ ئايەتىم تىلاۋەت قىلىنمىدىمۇ دېسە قايەت. ئۇنداق بولسا، ھە، بۇ يەرنىڭ ئايەت كېلىدۇ مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئىنسانلارغا، ئۇنىڭكى تىلاۋەت قىلىنىدۇ. تىلاۋەتكە كەلگەندىكى تىلاۋەت قىلىنغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئايەتتىكىن مانا بۇ، نېمە؟ ئەلەم تەئتىكۇم. ئەلەم تەئتىكۇم ئاياتى دېگەن بۇ گەپنىڭ ئۆزى مەتۇپ بۇ يەردە چۈشۈپ كېتىدىغان ئىشچۇ بار دەيدۇ. بۇ بەيتنىڭكى بىر شىققىسى، بىر پارچىسى بۇنىڭ بىلەن تۈگىدى. يەنە بىر پارچە. ۋە سېنىڭكى ئەتىپ قىلماقلىقىڭ پېئىلنى پېئىلغا دۇرۇس بولىدۇ. بۇ ناھايىتى مۇھىم. مانا، ھازىر يۇقىرىدا بىز مۇپرەتنى مۇپرەتكە ئەتىپ قىلىش مەسىلىسى تۈگەتتۇق. يەنى بەزى جۈملە كېلىپ قالسىمۇ. ئەمدى ھازىر ئىسىمنى ئىسىمغا، پېئىلنى پېئىلغا ئەتىپ قىلىشىمىز كېرەك. بۇ ئەڭ توغرا شەكىلدىچۇ بولىدۇ. ئەگەر ئىسىمنى، مەسىلەن، پېئىلغا ئەتىپ قىلىش قىلىپ قالغان بولسا، جەزمەن ئىسىمنىڭكى ئالدىدا بىر پېئىل بار. ياكى بولمايدۇ، بۇ يەردە بىر نۇقتا بار. چۈنكى پېئىل بىلەن ئىسىمنىڭكى، ئىسىم، مەسىلەن، ئىشتىقاق قىلغان ئىسىم بار، ئىسىم مەپئۇل بولۇپ قالسا، ئۇ چاغدا مەنىدە ئوخشايدۇ. شۇ ئېتىبار ئالاقە بار. شۇڭا ئەتىپ قىلىمىز دەيمىز. ياكى بولمايدۇ، بۇنىڭ بىر سەۋەب بار. سەۋەب بولغان بۇ يەردە چۈشۈپ كەتكەن ئايەت يۇقىرى پېئىل بولغان، ما جەزمەن، ما ئىسىم بولسىمۇ، ئۇنىڭ ئالدىدا پېئىل بار دەپ مانا چۈشىنىمىز. چۈشۈپلا ئاندىن كېيىن پېئىلنى پېئىلغا، ئىسىمنى ئىسىمغا نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئەتىپ قىلىشىمىز ئەڭ توغرا شەكىلدە بولىدۇ. ئىسىمنى پېئىلغا، پېئىلنى ئىسىمغا ئەتىپ قىلغان ئىش يوق. چۈنكى ئەتىپ قىلىدىغان ئىككى جۈملىنىڭ ئوتتۇرىسىدا جەزمەن مۇناسىۋەت چېتىشلىق، جەزمەن ئالاقە بولۇشى كېرەك. ئالاقە بولمىسا نېمىشقا ئەتىپ قىلىدۇ ئۇنى؟ ھەممىسى جۈملىگە ئۆزى ئالدىغا مۇستەقىل بىر مەنە ئۇقتۇرۇپ تۇرسا. سېنىڭ ئەتىپ قىلىشىڭ پىلنى پىلغا ئۇ دۇرۇس بولىدۇ. پىلنى پىلغا دەپ قىلىش نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. يەنى يۇقىرىدا بىز ئەمدى يۇقىرىدا نېمە قىلدۇق؟ ئىسىمنىڭ گېپىنى دېدۇق. ھە، بۇنىڭغا قاراپ ئاشۇ پىلنى پىلغا ئەتىپ قىلساق بولمايدۇ دەپ قالما. نېمە دېگەن گەپ؟ يەنى پىلنىڭكى ئۆزىنى پىلغا ئەتىپ قىلساقمۇچۇ بولىدۇ دېگەن گەپ. ئەمدى شۇ 10 دانە، توققۇز دانە ھەرپنى ئەكېلىش ئارقىلىق. ۋەئتەپ ئەلەسمىن شىبھى پىئلىن پىئلا ۋە ئەكسەنىستەئمەل تەجىدۇھۇ سەھلا دەپتۇ. ئەتىپ قىلغىن سەن بىر ئىسىمنىكى پىلغا ئوخشايدىغان ئىسىمنى نېمىگە ئەتىپ قىل؟ پىلغا ئەتىپ قىل. مانا. بىر ئىسىم پىلغا ئوخشايدىغان ئىسىم قاۋۇ، ئىسىم پائىل، مەسدەردىن ئىشتىقاق قىلىنغان ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئىسىم تەپزىل، سۈپەت مۇشەببە. مانا مۇشۇ ئىسىمنى پىلغا ئەتىپ قىلساڭ نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ؟ دۇرۇس. ۋە ئەكسىنى. ئەكس قاۋۇن. مانا، ما يەردە ئەمدى، ھېلىقى پىلغا ئوخشايدىغان ئىسىمنى پىلغا ئەتىپ قىلدۇق. پىلغا مەتۇپۇن ئەلەي بولدى. پىلغا نېمە قىلدۇق؟ ئۇنى ئەتىپ قىلدۇق. ئەمدى پىلنى قوپۇپ ئىسىمغا ئەتىپ قىلىش. پىلنى قوپۇپ ئىسىمغا نېمە قىلىش؟ ئەتىپ قىلىش، يەنى ئەكسى شۇ. ئەكسىنى ئىشلەتكىن سەن. ئەكسىنى نېمە قىلغىن؟ ئىشلەتكىن. يەنى نېمىنى؟ پىلنى ئىسىمغا ئەتىپ قىل. پىلنىڭ ئۆزىنى ئىسىمغا ئەتىپ قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاپىسەن، بۇنى ناھايىتى ئاسان تاپىسەن. بۇ نېمە ئۇ ئاسان؟ دەيدۇ ئەمدى. يەنە بىز يۇقىرىدا پىلنى پىلغا ئەتىپ قىلىشتا پىلنى ئىسىمغا، ئىسىم پىلغا ئەتىپ قىلساق بولمايدۇ دېدۇق. ئۇنىڭمۇ مەلۇم نېمىسى بار. مانا دەيدۇ، پىلنى ئىسىمغا، ئىسىمنى پىلغا. يەنى بۇ پىلنىكى ئىسىمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ شىبھى ئىسىم. مۇتلەق ئىسىم ئەمەس. شىبھى ئىسىم بولسا، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپەت مۇشەببە. مانا مۇشۇنداق پېئىل، ئىسىم تەپزىل، مۇشۇنداق ئىسىم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پىلغا، بۇ پىلنىڭ ئۆزىنى ئانىڭ ئەتىپ قىلساق، ئۇ چاغدا مۇناسىۋەت بار. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئۇنى ئەتىپ قىلىشتا قىلىۋەرمەيمىز. چۈنكى بۇنىڭكى ئەتىپ قىلساق دەپ مانىدا ھەرپ ئەتىپ بولغان زاھىرى مۇنداق گەپ قويدۇ. لېكىن ئىلىم مائانىنىڭكى ئۆزىدە نېمىشقا جەزمەن ئەتىپ قىلىشنىڭ بىر سەۋەبى، بىر ئالاقىسى بولىدۇ. ئالاقىنى تاپالىساق، ئاندىن كېيىن ۋا ياكى 10 دانە ھەرپتىن كېيىن كەلگەن ئىسىم جۈملىنىڭ ئۆزىنى يۇقىرىغا ئەتىپ قىلىمىز. بولمىسا بىكار، بىكار ئەتىپ قىلمايمىز. ئۇنداق نېمە ئۈچۈن يوق. ئەگەر ئۇنىڭ ھېچقانداق بىر ئالاقىسى يوق بولسا، ئاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز يەنە؟ كامال ئىنقىتا دەپ، ما جۈملە، ئا جۈملىنىڭ ئالاقىسى يوقكەن دەپ، ئايرىم بىر مەزمۇنغا ئۆتۈپ كېتىدىغان گەپ. مانا بۇ گەپنىڭ ئۆزىنى نەدە سۆزلەيدۇ؟ ھە، بۇنىڭ گەپنىڭ ئۆزىنى ئىلىم مائانىدا سۆزلەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.